السلام عليكم، شلونكم شباب؟ قطع اليوم رجعنا مقطع شيء من قناتنا المتواضعة. طبعا اليوم عندنا لعبة جديدة، ما ببجي، ما نفس كل مرة. اليوم راح نلعب لعبة محاكي السوبر ماركت، طبعا سلسلة جديدة. لما اخذت معي هاي اللعبة وخلوكم معها. طبعا جيتوا هاي محلي. طبعا كنت اشتريت منتج خلف الكواليس بس ما عرضت، اللي هو هذا كورن فليكس. هي يعلمني ايه جيب ليش. طبعا هسه راح نحط على، طبعا هسه راح نشتري بطايا حتى، okay، خليني نشتري. ايش نشتري؟ نشتري جيب هذا، جيب. صح، يعود معناته بس 40 دولار، 47 ما يصير. يلا يلا، جيب هذولا بس. هسه نحط الاسعار. طبعا طبعا ايش قد احطه؟ هو ايش قد سعره؟ 5 دولار، احطه 6 هيك، يعني اربح لي دولار واحد. الطحين حط. طبعا يا شباب اهم شي يعني النظافة، الا النظافة، اهم شي النظافة. هذا شنو؟ هذا الزيت. هسه راح نخلي اسعار طبعا. يلا، ايه، بقعتي 4. okay، حافظوا على النظافة يا شباب. طبعا خلينا نخلي اسعار. الطحين سعره 3 دولارات، 38 ريال. يلا نحطه 4. لا لا، اسواقنا ما غالي. 5 دولار، نحطه 6 دولار بلا اي تفاهم. يلا خلينا نفتح المال ونستنطر الزباين. يا هلا يا هلا، حياك الله حياك الله، شرفت شرفت. شكله مع كليجة. يا الله، اشون هايجي. حياك الله حياك الله، اي ما تريد حياني بقالة. يا هلا بالاستاذ، استغفر الله واتوب اليك. شكلك انت اليوم مروق. الله، 24 دولار. الله عليك يا استاذ، الله عليك يا استاذي. اوصلك ال4 بيت اما اوصلك ايش ما تدري، بس تعالي اخو زباين. الله ويلي، الله يا حركة، الله. انت اليوم انت زبونة اليوم، انت زبونة اليوم. ايش ما تحتاجي بس تعالي، انت زبونة اليوم. والله يا ابو خوش، والله حققنا ربح. والله يا عيال حققنا ربح، يعني كان معي 50 دولار، صار عندي 96 دولار. والله يا عيال خوش. ها، كله بطاقة، ما يقتل الحكي. طبعا 20 دولار. روح، هاي شنو؟ اشتري كورن فليكس، 27 دولار. إيه، هذا ليش قام يبكي؟ هذا قام يبكي، ما اعرف ليش. بس على كل بكاية، ما علينا منه. روح يا عسيسي، تحتاجي شي؟ أمانة تحتاجي شي بس تعاليلي. يلا، يعني ايش اعمل لك؟ يعني ما اشتريت غير طحين واحد. شوف شوف، هوني مرجلة هوني. صحيتنا، الله يخلعك صحيتنا. 4 دولار يا أخي، استغفر الله وأتوب. روح روح، الله يعطيك، روح، لا تكتي يمنا. هاي مبينة عليها ملاجة، ما اشتريت. أنا حسابك 16 دولار، 10 دولار. خلي صفر. روحي، أهلا وسهلا. اشتري شي؟ أمانة أمانة، تعال اشتري. ما ليش تعال؟ ما اكو شي، كل شي عندنا، كل شي متوفر يمنا. راح تعال، حياك الله. اخر زبون اليوم لو بعد؟ حياك الله، اشتري المحل كله. هاي خلصنا منتجات وطلعنا رابحين، الحمد لله. طبعا يا شباب خلصنا منتجات، يعني ماكو. هاي قفل المحل. يلا يلا، برا برا. طبعا خلي نشتري. ايش نشتري؟ ماشي، خلي ما اوفر منه. والله اريد اشتري ثلاجة، مشكلة ما يطلع فلوس وانا ما عندي. لا، اوف، الثلاجة بعدين. خليني اشتري، جيب صمون، جيب الملح، جيب الزيت، جيب ال corn flakes وجيب الهاي. كل شي اشترينا، ما بقينا شي ما اشتريناه. صارت 99 دولار. يلا، هاي شنو هاي؟ هذا الخبز هات. باقي أربعة، ما راح أحطهم حتى لا يصير كارثة. نحطها هنا لأن بعدنا مناطق كثيرة. هاي شنو هاي؟ هاي اللي هاي طبعا. okay يا شباب، هسه كملنا الرفوف كلها. هذولي طبعا الباقي. هذا شنو هذا؟ الملح والزيت والصمون او خبز. طبعا هاي كمل، خلينا نحط الاسعار. ايه، هذه الصمون 4، خلينا نعمله 5. روح، هذا روح 5. هذا بيش؟ هذا معمول اسعاره مليح. سباكيتي 3، نعمله 4، يعني ما نقفص العالم، يعني مليح. هذا شنو؟ ما طلبت كان ال corn flakes. طبعا ثاني يوم راح اجيب هاي، راح اجيب واحدة تلق من هاي 200. حط ال corn flakes هوني. ليش ما يصير؟ طبعا يا شباب، فتحت المحل. هذا جاء، هذا هسه راح ينتشر. هاي منو يجيبه؟ wow، امازون يجيب من فوق. الطحين وال corn flakes ما عندهم مكان. طروا، يلا اشتري اشتري. هلا هلا بالزبون الليل، هلا بالزبون الليل، هلا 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 هلا. الله يا زبون اليوم، طبعا انت زبون اليوم. روح. هسه شنو احط؟ ايش قصتنا؟ ايه، خلص اليوم. والله يا شباب ربحنا. يلا على اليوم اللي بعده. يلا، نقص من عندنا كاملات اعتقد. ايه، كاملات. الصمون نقص من عندنا، فرجعه كما ما هو. بقى حبة واحدة، حرام تروح. وبعد الزيت عم نقص منه، رجعه. بقى حبتين. وي، وين يا اخي؟ وين العالم؟ يلا skip. حياك الله. شوف، احسن بقالة موجودة يعني، هاي احسن بقالة ممكن تشوفها. تعال فوت، تعال تعال، تفضل. يا هلا يا هلا، حياك الله حياك الله. ايه، ايش يقول؟ والله الاسعار الا خب. شوف، هاي احسن منك. جيت تشتري ولا ساكتة؟ الله الله، العجوز، الله الله. طبعا okay يا شباب، رجعنا من مشوار. يا الله، جيبي زبونة اليوم، حياك الله، تعال روح. يا الله يا رزاق، ورب الكعبة لا هيجي. طبعا okay يا شباب، يلا روح. الله يا الله، يشتري 18 دولار ويتفكر. روح، تعال، حياك الله، روح. يا الله، تعال يا اخي. كيكا تشتري من البداية بطاقة. هاي يا حياك الله، عيني يا عسيسي، شرفتنا. ايوه، دي بعد تجي تجي. طبعا نقصتنا هذا، وينه؟ جيب حط. طبعا يا شباب، النظافة كلش حلوة. هلا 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 بالهدية. انت كل ما تشيرتنا تشتري فوق 20. روحي، حياك الله. هو الصمون، اهم شي النظافة. okay، هذا شنو؟ هذا زيت. ايه، خلص اليوم. ايه، حققنا 200، حققنا 200. اصبر اصبر، قبل لا نسوي skip خلينا نشتري. والله نعرف نشتري هاي الرف الجديد احسن يا اخي. خليني نشتري باش كم مواد. okay. ايش تشتري انت؟ 57. ها راحتنا وراحتنا. اشتري صمون ونشتري هذا، يصير 47 اعتقد. لا، كذا صارت كثير، صح؟ يعني اشتري هذولي ويعني وبس يا شباب. ان شاء الله يعجبكم مقطع، لا يعجبكم مقطع اللايك والاشتراك وفي الله. طبعا يا شباب، اللي عجبكم هذا المقطع وصلوا هذا المقطع 200 لايك حتى ننزل مقطع الاخ مثله، حتى ننزل الجزء الثاني. وبس، ان شاء الله عجبكم مشاهدة.